متان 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 بندوق کنئي اٿئي. ادا مان اهڙي بندوق ٺوڪيائين ها جو سڄو ڳوٺ ٺڪاء ٻڌي ها، پر ڇا ڪيان چمچن جي دعا سان بندوق ٺڪاء ڏئي ئي ڪونه ٿي. چريو آ ڇا؟ ماري ڏي ڇا؟ بندوق پرت ڪر، پرت ڪر. جيسيتائين تسان ڏنهين وچون مان هڪڙي ڪون نه مريسان، تسان ميري شادي ڪون ڪرواسو. سو ايندي لا آکين ها مان مرڻ the لا تيار ٿي وڃ، يا تيڪون مريسان يا پوڙهي کڳي ڪون. بابا ڪلما ڀر بس، ڪلما ڀر، مان اڄ دير ڪانهي ڪا. اڙي اڙي چريا، هيٺ ڪر بندوق، هيٺ ڪر. شادي the تاريخ رکو ٿا يا نه؟ جلدي ٻڌاء ميڪون چمچان the دعا نه. شادي جي تاريخ اڄ ئي رکون ٿا. تون بندوق هيٺ ڪر. ها ناهي منهنجو. بند بند بند. نه ڪو پوڙهي ڪو ماکي وضو ڪيتي آوي جلدي. بندوق مون کي ڏي. نه ڪو. مان چوان ته بند بند. نه ڪو. بندوق مون کي ڏي. بابا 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 مريم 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 بابا مريم بابا مريم بابا بابا. هاشم، ايترن ڏينهن کان پوء آيو آهين، تو ته اصلي مون کي وساري ڇڏيو. ثنا، تو ۾ ته منهنجو ساهه آهي، توکي ڪيئن ٿو وساري سگهان؟ اهو ڪهڙو ساهه آهي؟ هم؟ ۽ اڃا ڪيئن وساربو آ؟ ٻڌاء. ثنا، مان مجبور آهيان، ان ڪري مان توکي ٽائيم نٿو ڏئي سگهان. ٻي ڳالهه ته مان نٿو چاهيان ته منهنجي دشمنيء جو سيڪ تو تائين ۽ تنهنجي مائٽن تائين پهچي. هاشم، ڇا مان پنهنجي گهر ۾ محفوظ ناهيان؟ ثنا، سالار کي انسان چوڻ انسانيت جي توهين آ. هن جي هارين جون به هن کان عزتون محفوظ ناهن. هن ۾ ايتري همت ئي ناهي جو هو اسان جي گهر تي حملو ڪري. ايڏي انڌير نگري ٿوري آهي. اها ڳالهه تنهنجي صحيح آ ثنا. هن ۾ برابر ايتري همٿ ناهي جو اسان جي گهر تي حملو ڪري. مان به ته هڪ هنڌ ٽڪي رهي نٿو سگهان. ڪڏهن ڪٿي هوندو آهيان، ڪڏهن ڪٿي هوندو آهيان ۽ تون اڪيلي گهر ۾ هوندي آهين، ان ڳالهه جو کٽڪو هوندو اٿم. ڏس هاشم، منهنجا ڀائر آهن، ڀينرون آهن. جيڪڏهن نه تون چوين ته مان انهن کي هتي گهرايان. ڏس مان توکان سوا بلڪل اڌوري آهيان. ثنا، جڏهن به تنهنجي دل چاهي نه، تون پنهنجي ڀيڻن ۽ ڀائرن کي گهرائيندي ڪر. هاڻ ته ڀلا خوش ٿينء نه؟ خوش تڏهن ٿيندس جڏهن مان اڪيلي نه هوندس. تنهنجو ڀرپور ساٿ مون سان هوندو. اچڻ سان ايڏا سوال ڪيا اٿئي، مان ته جواب ڏئي ڏئي ٿڪجي پيو آهيان. چانهه پاڻيء جو پڇندينء يا رڳو سوال ئي ڪندينء؟ اها ته مون کان ڳالهه ئي وسري وئي. تون هتي ويهه، مان تنهنجي لاء چانهه کڻي ٿي اچان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.